بہترین ہے۔ ٹھیک ہو ڳیا، 60 کلومیٹر تک دی رینج ہے۔ ٹھیک ہے، 10 انچ دا ٹائر ہے، 1,45,000 the price چاہندی پئی ہے۔ باقی تو جیویں ساݙے کول کوئی آندے، ٹھیک ہے، ایندے وقت اساں کر ݙیندے رہندے ہیں، ٹھیک ہے۔ تے باقی اے ہے ریمو پرو پلس، ٹھیک ہے، اے ایندا نواں ماڈل ہے سپر اسٹار دا۔ اے سارے جتنا ساݙے کول اسٹاک ہے سپر اسٹار دا ہے۔ اے 80 کلومیٹر، 90 کلومیٹر تک ایندی رینج ہے، ٹھیک ہے، 1000 what the battery ہے، ٹھیک ہے، 4، 5 لیٹر دی فل چارج تھی ویندی ہے، ٹھیک ہے، 1,90,000 the price ہے، 10 انچ دا ٹائر ہے، ٹھیک ہے۔ باقی جو میں چلا کے ݙساں، چالو کرے، چالو فنکشن دے نا، اے پارکنگ وغیرہ۔ ایندی سر رینج وغیرہ ایں جا تے مینشن ہوندی ہے؟ جی ہاں۔ ٹھیک ہے سر۔ اے ہݨ 0.01 کلومیٹر چلی کھڑی ہے۔ صحیح ہے۔ جی ہاں، مطلب کہ 100 جتنا چلدی ویسی تے ولا اتھے لکھی دا۔ میٹر ولا ایندا اتھے۔ اے بیٹری دے سکے وی نال ݙسیندے آسن۔ جی ہاں۔ اے جوں جوں بیٹری ڈاؤن تھیسی ویندے نا، اے سکے ݙسیندے آسن۔ بالکل۔ جی ہاں۔ اے ݙوجھے گیئر وچ کھڑی ہے تے ہݨ ایݙو تساں اے جیڑھا ایس لکھیا کھڑے، جی، جی۔ اتھاں تساں دبیسو اے گیئر چینج تھیسن، اے ہݨ تریجھے گیئر وچ آ ڳئی ہے۔ اچھا۔ جی ہاں۔ اے ہݨ تساں دبیسو اے پہلے گیئر وچ آ ڳئی۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہو ڳیا۔ اے تساں ریس دبیسو، بے شک اگر تساں ایکوں پہلے گیئر وچ وی چلیندے وے نا، صحیح۔ ٹھیک ہے، ایندے وچ بیٹری دی بچت تھیسی، سپیڈ بے شک تھوڑی گھٹ ہوسی۔ اچھا۔ ٹھیک ہے، اے پہلے گیئر وچ پنجویں دی سپیڈ ہوندی ہے۔ ٹھیک ہے سر۔ جی ہاں۔ پہلے گیئر دے وچ بیٹری دی بچت ہوسی، سپیڈ کم ہوسی۔ جی ہاں، سپیڈ کم ہوسی۔ ٹھیک ہے سر۔ ایندا اے مسئلہ کوئی نہیں، جیویں موٹر سائیکل دا ہوندے، جی، ہب خراب تھیا ہوندا، یا انجن خراب تھیا ہوندا۔ بالکل صحیح، زیادہ ریس ݙیوݨ نال یا ہاں، ایہہ جیہا مسئلہ نہیں۔ پہلے گیئر چلاندے وے تاں ایندا کوئی مسئلہ کوئی نہیں۔ بالکل۔ پہلے گیئر چلاؤ، ݙوجھے گیئر چلاؤ یا تریجھے گیئر چلاؤ۔ بالکل صحیح ہے۔ ایندا کوئی مسئلہ بھی نہیں۔ جی ہاں۔ تے باقی اے ایندے نال اگر تساں چابی نال چلیندے وے تاں چابی نال ہی بند کرݨا پوسی۔ ٹھیک ہے۔ ایندے نال کارڈ وی آندے این ایف سی دا۔ اچھا، ریموٹ دے ذریعے وی کنٹرول کر سڳدے وے؟ جی ہاں۔ این ایف سی دا ہݨ کارڈ آندے، تساں این ایف سی نال چلیسو۔ ٹھیک ہے، کارڈ نال۔ تو تہاکوں بند ایندے نال ہی کرݨا پوسی۔ اگر تساں چابی نال بند کرݨ دی کوشش کریسو، جی ہاں، تاں کوئی فرق نہ پوسی۔ بالکل صحیح ہے۔ ٹھیک ہو ڳیا؟ بہت اچھے سر۔ تے ولا اے بند وی کارڈ نال تھیسی۔ ویری گڈ، ماشاءاللہ، بہت اچھے سر، بہت اچھے، بہت اچھے۔ اے ساݙے کول تقریباً سارے ایہو سیم فنکشن ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تقریباً سارے دا اے برابر ہی سیم فنکشن ہے۔ جی ہاں۔ کوئی اگر کم رینج والی، انہاں دے وچ we function سارے تقریباً برابر ہی ہے۔ برابر ہی ہیں سارے۔ ویری گڈ، ماشاءاللہ، بہت اچھے۔ اے ایندا ڈگی ایندے پچھوں۔ اچھا، اتھاں کوئی سامان رکھ سڳدے وے۔ اے ایندے شیشے نال آندن۔ شیشے کھلے ہوئے آندن تاکہ بچت تھی ونڄے، کوئی بھنیجے نہ رستے۔ اچھا، صحیح۔ یا اے ولا تہاکوں لواوݨے شیشے وغیرہ خود ولا لواوݨے، ٹھیک ہے، صحیح۔ ایندے نال محمد حارث صاحب کوئی چابی وغیرہ یا اس طرح دا کوئی سامان وغیرہ وی نال ہوندے ایمرجنسی، جیویں کوئی نٹ قابلہ؟ جی ہاں، اے ہوندے ساݙے کول، اے وی موجود ہن۔ اے ݙیکھو، ایندے وچ ماشاءاللہ، ہلکی وی ہوندی، اے وی ہوندے تے اے چابیاں وی ہوندیاں۔ بہت اچھے سر، بہت اچھے، بہت اچھے، ماشاءاللہ۔ ایندے وچ پہلے کول موجود ہوندے سائیں۔ ٹھیک ہے سر۔ ایندے وچ تساں اپݨا سارا سامان رکھ سڳدے ہو، ٹھیک ہے سر۔ شاپنگ وغیرہ کرݨ ویلے۔ جی، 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 جی۔ یا اے چارجر تساں بے شک تھوڑا موڑا سامان تساں اتھاں ڈگی دے وچ وی دوستو بھراوو رکھ سڳدے وے اپݨا۔ جی ہاں۔ اے ایندے نال ساݙے کول ایندا چارجر آندے سائیں۔ اے ایندا اپݨا بائیک دا چارجر؟ جی ہاں۔ ٹھیک۔ اے 60V4A۔ ٹھیک ہے سر۔ جی ہاں۔ اے ݙسیسو کہ ایندا اے چارجنگ کتنا ٹائم تک کمپلیٹ تھیندی ہے؟ اے لڳی رہے ڈگی دے اتے؟ میکسیمم 4 گھنٹے۔ 4 گھنٹے فل تھی ویندی؟ جی ہاں، 4 گھنٹے فل تھی ویندی ہے۔ اے ایندا چارجر ہے سائیں۔ ٹھیک ہے سر۔ اے تساں چارجر ݙیکھ سڳدے ہو، اے تساں اپݨے گھر دے نمبر بورڈ تے لا سڳدے ہو۔ ماشاءاللہ، بہت اچھا سر، بہت اچھا۔ لمبی تار ہے جیڑھی کہ ماشاءاللہ زبردست ہے، بہترین سائیں، خوبصورت۔ اے تساں بے شک سروس کرواوݨ کولوں پہلے نا۔ ایندی بیٹری کیڑھی جا تے ہوندی ہے محمد حارث صاحب؟ ایندی بیٹری ایندے وچ ہے۔ ایندے وچ ہی ایڈ رکھی ہوئی ہے؟ ایندے وچ رکھی ہوئی ہے۔ ٹھیک ہے سر، ٹھیک، ٹھیک ہے سر، ماشاءاللہ۔